مسلمان مومن ڀائرو جيئن ته سادات مسجد حسينيء ۾ هڪڙو ظالم موالي هو الائي آئس جو موالي يا الائي ڪيئن به هيو پاڪڙا پانا کڻي آيو ته مون کي سيٺ چيو آ ته مسجد جا پکا لاهي آ ته مس پکا ٺهرايون دڪان تي وڏو فراڊي هيو پکا مس جاء سامهون هيڏي نهار هي ڀرائي ڪر هي پکو لاهيو آ هوڏانهن هو پکو لاهي ويو آهي ته مان توهان کي پکو چار پکا لاهيو آ چار پکا لاهيو آ ته مان توهان کي ٺهرائي ٿو ڏيان ان کان پوء اسان سيٺ سان ڳالهايو ان چيو آ مونکي ڪا خبر ڪانهي ڪا موٽر سائيڪل تي اسان نڪتا آهيون سڀ جيڪو سو اسان ڪاٻاڙي گهمي آيا آهيون ۽ جوڳين جو جيڪو امام بارگاهه اتي ڏسو اتي ويا آهيون سڄي ميڙ اسان ڳوليو پر غائب ٿي ويو آهي چار پکا مسجد لاهيو آهي ۽ مان دڪان تي ويس ته اتي دڪان واري چيو سائين اهو ٻين چئن پنجن مسجدن مان پکا لاهي کڻي ويو آهي ائين ئي فراڊ ڪري ٿو وڃي ته مان مسجد جا پکا ٺهرايان ٿو مونکي سيٺ موڪليو آهي تنهن جي ڪري جنهن به ڀاء کي اهو هٿ اچي يا جنهن مسجد ۾ اچي ته ان کي پڪڙي ۽ ٿاڻي تي پهچايو ته پوء انهي کان حساب ڪتاب وٺون ۽ ٻيا به مسجدن وارا جيڪي پيش امام حافظ آهيو سڀئي هوشيار ٿيو اهو ظالم پڪڙ پانا کڻي ٿو اچي ته مونکي سيٺ موڪليو آهي مسجد جا پکا مان ٺاهيندس اهڙو فراڊ ڪري پکا مسجد جا کنيون هليو ٿو وڃي الله ڪندو الله جو رسول ڪندو ته ڪنهن گاڏي ٽرڪ هيٺون اچي ويندو زيرو زبر ٿي ويندو قيمو ٿي ويندو ظالم ڪتو تنهن جي ڪري سڀئي پيش امام حافظ هوشيار ٿيو ته هي جيڪو مسجد ۾ اچي ٿو ظالم جٿي به اچي اهو پڪڙي ڪنهن ٿاڻي تي ون فائيڊ واري فون ڪيو ته هن کي پوليس کڻي وڃي ته ان کان حساب ڪتاب اسان وٺنداسين.